اماں حلیمہ سکدے ودے آہدے، ربا منت لاویں ہا، جئیں حضور کوں کھیر پلائے، اوہا اماں حلیمہ تاں ملاویں ہا۔ اماں ساکوں حال گھنݨا، تیں کنوں حال ݙیسیں یا نہ ݙیسیں؟ اوئے ٻچے، مدینے والے پچھن تے میں حال کیوں نہ ݙیواں؟ پچھو میݙے ٻچے، کیا پچھدو؟ انہاں آکھے، اماں اساں مدینے دے ٻال سے، ادب والے لال سے، ڳلی اچ رستے وچ کھڑ تے نہ پچھسوں، اماں تیکوں مسجد نیسوں، تیݙے کیتے سیجھاں وچھیسوں، ول مدنی دے بچپن دے بارے ادب نال پچھ ڳچھ کریسوں۔ جیڑھے ویلے سیجھ وچھائی، تݙاں اماں حلیمہ ونڄ تے جھوک اٹھائی لئی، ٻچے ہتھ جوڑ عرض سݨائی، آکھے میݙی اماں حلیمہ، جتنی مدنی رنگ لئی ٻیٹھے، جتنی معجزے ݙکھائی ٻیٹھے، او چندر دے ٹوٹے بݨائی ٻیٹھے، ٻڈے سجھ کوں واپس ولائی ٻیٹھے، او درختیں کوں چلائی ٻیٹھے، پتھریں کنوں کلمہ محمد پڑھائی ٻیٹھے۔ جو شان، شان مولا محمد ݙکھائی ٻیٹھے، ہر کہیں شان ݙٹھے، بچپن حضور دا کہیں نی ݙٹھا، او تاں اماں ݙٹھے، اماں منت لاویں ہا، اساکوں حضور دا بچپن دا حال تاں سݨاویں ہا۔ پاک بی بی آہدی، او مدینے دے ٻالو، میݙے مدنی دا میلاد سݨݨ والو، جݙاں مدنی میݙے گھر نہ آئے ہن، اتنی ساݙے گھر وچ کال ہا، او بکھ مردا ساݙا مال ہا۔ میں تے میݙا گھر والا، اساں جنگل اچ بھا ودے کریندوں۔ ایݙوں آمد حضور دی تھئی اے۔ بھا پکڑیم تے آواز آئی اے، حلیمہ، اڄ چھوڑ ݙے بھا کوں، مکے وچوں چا آ محمد مصطفیٰ کوں، ول رنگ لیندا ݙیکھیں پاک خدا۔ سبحان اللہ۔ فرمائے میں ݙر ڳئی آں، آکھے اڄ تائیں بھا نہ الیندی ہا۔ بھئی بھا دا کیویں پیا الیندی؟ آکھے اماں، ٻنہائیں نال کائنی الیندا۔ اڄ تائیں مدنی کوں کھیر پلاوݨ آلی اماں حلیمہ آوے ہا، کائنات دا محبوب دنیا کوں وساوے ہا، بھا ای ول کہیں نال نہ لاوے ہا۔ سبحان اللہ۔ فرمائے نے میں ݙر ڳئی آں، بھا کوں چھوڑ ول درخت دے پن پٹݨ شروع کر ݙتے۔ فرمائے نے جیڑھے ویلے لڑی پکڑی، آواز آئی اے، حلیمہ، اڄ چھوڑ ݙے میݙے پن کوں، مکے وچوں چا آ بی بی آمنہ دے چن کوں۔ جݙاں قدمیں نال رنگیسیں میݙے صحن کوں، رب ماوݨ نہ ݙیسی دولت تے دھن۔ فرمائے جیڑھے ویلے میں تے میݙا گھر والا ٹریوں، اساں وی کمزور، ݙاچی وی کمزور، اساں ڄݨ ویندے پئے سے، دائیاں ٻال وی چئی امدن، سواری وی بھڄئی امدن۔ میں پورا مکہ پھریاں، آکھن اماں، ٻال تاں ہن پہلے چا ڳن۔ فرمائے کل گھر چھوڑیندیاں، او جتھوں قیامت تائیں کوئی خالی نی ولدا، او محمد دے در تے پئی ویندی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ۔ جیڑھے ویلے مدنی دے گھر دی کونڈی میں کھڑکائی اے، حضور دے ݙاݙے دی ذات ٻاہر آئی اے۔ فرمائے نے کون ایں بی بی، کیویں آئی؟ میں آکھم سئیں میں وی دائی آں، طائف کنوں حاضر تھئی آں، ٻال چاوݨ کیتے نہ لنگھ آئی ہاں۔ فرمائے نے، اماں ٻال ہے وی سہی، تیکوں ݙیندے وی ہیسے، لیکن پہلے ݙس ہاں تیݙا ناں کیا؟ فرمائے نے، میں عرض کیتی ہم سئیں میݙا ناں ہے حلیمہ۔ آپ خوش تھئے، فرمائے نے، اماں ناں تاں تیݙا ݙاڈھا سوہݨا۔ حلیمہ دا معنی ہے حوصلے والی، حلیمہ دا معنی ہے عاجزی والی۔ اماں جیڑھے عاجزی کریندن، رب سئیں بلندی تے پڄیندن، تے جیڑھے آکڑ ٻدھیندن، رب دی رحمت کنوں وانجھے پئے ویندن۔ اماں اے تاں ݙس، تیݙا قبیلہ کیڑھا ہے؟ میں آکھیم سئیں، میݙا قبیلہ ہے بنو سعد۔ فرمائے نے، اماں قبیلہ ہی تیݙا ݙاڈھا چنڳا۔ یار جیڑھا حضور دا قبیلہ ہوسے، چنڳا ہوسے یا کائنا ہوسے؟ جیڑھے تھک پئے وے زور دا سر موڑو۔ تے جیڑھے کائن وے تھکے، او سبحان اللہ زور دا آکھو۔ نبی سئیں دے رنگے ہوئے تساں سچے وے۔ 10، 11 وڄے دی محفل شروع تھیوے تے ول 3:30 تھیوݨ آلن۔ تہاݙی محبت کوں سلام ہے۔ لیکن بس 5 منٹ ڳالھ مکیندوں، ٹائم ہک ادھ گھنٹہ ݙتے نے تے پہلے بس چکر کوں آکھو سبحان اللہ۔ نبی سوہݨے دے رنگے ہوئے۔ اماں حلیمہ فرمائے جو حضور سئیں دے ݙاݙے فرمائے، اماں قبیلہ تاں تیݙا ݙاڈھا چنڳا ہے۔ او سعد دا معنی ہے بختیں والا، سعد دا معنی ہے مقدریں والا، سعد دا معنی ہے خوش نصیب۔ او قبیلہ کیوں نہ خوش نصیب ہووے، او جتھاں ٻکریاں چراوݨ والا خود رب دا حبیب ہووے۔ فرمائے نے، اماں او قبیلہ جتھاں میݙا مدنی کݙاں نی ٹکیسے، ٻکریاں وی چریسے، تے شانہ وی میݙا محمد ݙکھیسے۔ سبحان اللہ۔ یارو، شانہ حضور ݙکھایا ہن یا کائنا ݙکھایا ہن؟ خدا دی قسم، اماں حلیمہ سئیݨ فرمیندی اے، ہک موقع حضور دی 4 سال دی عمر اے، میݙی جھولی اچ ہن ستن، تے ݙٹھا کر، جیڑھے ویلے ٻچہ اماں دی جھولی اچ سمے، ول کیویں لاݙ کریندے۔ لکھ ٻال ہک پاسے، ساݙا مدینے والا لجپال ہک پاسے۔ میݙے مدنی اماں کوں بھاکل وی پیندن، منہ کوں ہتھ وی لیندن۔ فرمائے نے، اماں حلیمہ، اے رات دا میݙے بھرا تاں رلے ہوندن، سویرے چلے ویندن۔ آخری واقعہ کوں سبحان اللہ۔ فرمائے نے، میں عرض کیتی، محبوبہ، اے جیڑھیاں ٻکریاں گھدی کھڑوں، اے چریندن، رات کوں تاں تیݙے رلے نبھیندن۔ فرمائے نے، اماں، ولا فجری موکل ݙیویں، میں ای تیݙیاں ٻکریاں چراوݨ ویساں۔ پاک بی بی آکھے، سئیں، میں تیکوں ونڄݨ نہ ݙیساں۔ اماں، کیوں کائنا ونڄݨ ݙیسیں؟ آکھے، جݙاں دی تیݙی اماں کنوں تیکوں چا تے آئی آں، اماں آمنہ جݙاں میکوں ݙتے، آکھیس، حلیمہ، خیال فرماویں، آمنہ دا ایہو ہک سہارا اے، ایندا ابا دنیا توں گزر ڳئے، جݙاں ایندے ابے کوں یاد کریندی آں، ول جو محمد کوں تکیندی آں، ساری مونجھ بھل ویندی آں۔ یارو، اماں آکھے، ابا آمنہ دا سہارا اے، میں آہداں اماں اساں ساریاں دا سہارا۔ فرمائے نے، سئیں تیکوں ونڄݨ نہ ݙیساں، تتی وا لڳݨ نہ ݙیساں۔ فرمائے نے، اماں نہیں چھکدی کھیر تیݙا ورتاواں، حق اماں دا کیوں نہ رساواں۔ فرمائے نے، سئیں اڄݨ چوکھے میݙے حق رہ ڳئن، او جے تاݨی تئیں میݙے گھر قدم پایا نہ ہا، میکوں تاں ویلھے دے ٹکر ای ہتھ آیا نہ ہا۔ جݙاں دا میݙے گھر قدم پا چھوڑی، میݙی چھپری کوں عرش تک پڄا چھوڑی۔ ٻیٹھی آہدی آں تھیاں سرسبز فرید دیاں جھوکاں، ساہ ہنجوں خنکی چائی سوکاں، ننگ نہ ماون کھیر مولا۔ کھڑیساں۔ فرمائے جیڑھے ویلے سویر تھئی اے، آپ بھراویں دے رلے قطار ٻکریاں دی روانی کرائی اے۔ مسلمانو، جیڑھے ویلے جنگل اچ حضور قدم ٹکائی اے، جتنی ٻکروال ہن، ٻکری کوں چھوڑ تے لجپال دا دیدار کرݨ آئے۔ کتنی خوش قسمت ٻکروال ہوسن، جیندے سامھے خود آمنہ دے لال ہوسن۔ حضور سئیں مسکدے کھڑن، او ݙیکھ تے ٹھردے کھڑن۔ سرکار فرمائے، مارکا آجڑیو، اے پہاڑ دے اوروں تاں ٻکریاں چریندے کھڑو یار، پروں کیوں نہ ویندے؟ بھئی ڈھا تاں نہیں چنڳا ہے۔ انہاں آکھیا، سئیں نہ خود ویندوں، نہ تیکوں ونڄݨ ݙیندوں۔ او کیوں میاں؟ آکھے سئیں اتھاں وݙے وݙے نہر ہن، وݙے وݙے شیر ہن، جیڑھے ڳن نہ خود ولین نہ ٻکریاں ولین۔ حضور سئیں فرمائے، مونجھے کیوں تھیندو، میں محمد جو نال۔ اوئے خدائی دا لجپال نال ہووے، اڄاں وی ول تیکوں وہم تے ملال ہو۔ سبحان اللہ، زور دا آکھو۔ میں ڳالھ مکمل چا کراں۔ تساں 4 گھنٹے چپ کیتی ٻیٹھے رہیو تے سوندریاں ہݨ میکوں میݙی تقریر نظر پیا۔ اللہ تہاکوں خوش رکھے۔ میݙے چاچو جان حضرت علامہ مولانا مفتی محمد اعظم القادری صاحب رحمت اللہ تعالیٰ علیہ، سارے ڄاݨدو جو اتھائیں آندے ہن تے ایجھا بیان کریندے ہن جو عاشقیں دا دل ٹھر ویندا۔ ایویں ہے یا کائنا سئیں؟ تے اساں اوہا پیت پالݨ دی خاطر جو یار اے تعلق ہمیشہ جڑیا رہے۔ اے حافظ صاحب قبلہ دی مہربانی ہے، چاچا عبدالرزاق صاحب دی، جنہاں آکھیا سئیں ہوں خاندان دے آون پئے جیڑھے اساکوں آ تے حضور دا شانہ سݨاون۔ ایویں نہ سہی؟ تے اعظم صاحب قبلہ آکھن جو ہک جاہ تے میں تقریر کرݨ ڳیوم تے تازہ اڄݨ ٻیٹھم تے بندہ کن اچ آکھے، قادری صاحب۔ میں آکھیم، جی سوہݨا۔ آکھے، ڳالھ سݨ، تقریر چنڳی کریں، لیکن زور دا سبحان اللہ نہ کراں۔ آکھے، میں آکھیا، وے کیوں سبحان اللہ نہ کراں؟ آکھے، اڳلے ݙیہاڑے جوان زور دا سبحان اللہ کیتس تے مچھے نکل۔ بھاویں تاں اوہا ڳالھ سݨی ودو تے ݙریے ودو، خدا دی قسم مچھے نہ نکلسن، درجے بلند تھیسن۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، سرکار فرمائے وے، اے خدائی دا لجپال ای نال ہووے، اڄاں وی وہم تے ملال، میں جو رلے ہاں۔ فرمائے نے او تاں ݙر ڳئن، لیکن حضور دے ویر حضور دے رلے پئے ڳئے۔ او جتنی آجڑی ہن اماں حلیمہ کنے پڄی، آکھے نے ڑی اماں حلیمہ، اڄ نہ جیندیاں ولدے نی ٻکریاں، نہ جیندے ولدے نی پتر۔ تیݙے مکی لال کوں جھل جھل تھکو، آکھے سے نہ ونڄ پہاڑ دے پاروں، اتھاں وݙے وݙے شیر ہن۔ مسکے محبوب آہدے ݙاڈھی پیا جو وݙے شیر ہن، میں محمد دے وی اچے پیر۔ اماں اڄ جیندے نوی ولدے۔ اماں حلیمہ مونجھی نہیں تھئی، مسکݨ پئے ڳئی۔ پچھݨ والے پچھے، اماں، اساں تیکوں خبر غم دی سݨیندوں، توں مسکدی کھڑی۔ فرمائے نے وے ٻچے، جے اگر میݙا مکی پتر حنین دے نال اے، ول نہ غم اے نہ ملال اے۔ او تساں سمجھی ودو شاید نکڑا ٻال اے، میکوں علم اے خدائی دا لجپال اے۔ اڑی اماں او کیویں؟ آکھے جݙاں بدنی کوں چاوݨ ڳئی ہم، جݙاں نگاہ پئی ہم، لب چلدی تاں زارئی ہم، کن جو لئی ہم، آواز امدی پئی ہم، اللہم اغفر لامتی، اللہم اغفر لامتی۔ میݙا ربا، میݙی منہ کالی امت کوں چھوڑ ݙے، انہیں دے گناہیں والیاں رسیاں تروڑ ݙے، انہیں دی بخشش دے وعدے میں محمد نال جوڑ ݙے۔ او جیڑھا نبی پینگھے کنوں امت دا ذمہ چا سڳدے، اوہو محمد میݙیاں ٻکریاں تے ٻال ای خیر نال ولا۔ فرمائے نے جیڑھے ویلے، بس نعرہ نہ مار، سبحان اللہ زور دا آکھو۔ فرمائے نے جئیں ویلے عصر تھئی اے، میݙے دل وچ مونجھ آئی اے۔ میں آکھے ونڄاں تاں سہی، ݙیکھاں تاں سہی، لجپال کیوں دیر پیا کریندے؟ فرمائے نے قسم رب دی، جݙاں میں ٻاہر ونڄ، ٻاہر نظر ٹکائی اے، سدھی دید چہرہ محمد تے پئی اے۔ میݙے مدنی کریم اڳوں اڳوں جھوکاں لئی امدن۔ ٻالی سلامت اے، مالی سلامت اے، آکھو خدائی دا لڄپال سلامت اے۔ فرمائے ٻالیں کوں ہک پاسے کھڑیندیاں، حضور دا متھا چمیندیاں، ول اندر ٻلھیندیاں، ول اپݨے ٻالیں کوں نکھیڑ تے پچھویندیاں، وے ٻالو حال تاں ݙیو، اڄ خدائی دے لڄپال ٻکریاں کیویں چرایاں ہن، اڄ جھانگاں میݙے محمد کیویں ولایاں ہن۔ رو تے آہدن اماں، حقیقت محمد دی پا کوئی نی سڳدا۔ اتھاں چپ دی جا ہے، الا کوئی نی سڳدا۔ اماں جݙاں پہاڑ دے پاروں ڳیوں، نہر وی دھرکدے ݙٹھے سے، شیر وی بھڄدے ݙٹھے سے۔ اساݙی پھپھڑی کوں پھڑکار ہا، سوہݨے محمد دے منہ وچ لکھ لکھ مسکار۔ اساں ݙریے سے، حضور گول لیکا چا چھکے، فرمائے نے میݙے بھراوو ݙرو نہ، کرڑے وچ پہیو، اے کرڑا میں محمد دا ݙتا ہویا ہے، شیریں دی جرات نہیں جو تہاکوں نقصان پڄاوے۔ فرمائے نے اماں جݙاں کرڑے وچ ونڄ کھڑے سے، اساں ہتھ جوڑے سے، ویرا توں وی کرڑے دے اندر پہیا۔ مسکن حضور، فرمائیندے میݙے بھراوو، اوئے کرڑے وچ اوہو پہے، جیڑھا محدود ہووے، جیندی حد لامحدود ہووے، جیندے خالق پڑھدا درود ہووے۔ اوئے جتھاں مرضی آوے، اتھائیں موجود ہو۔ اماں اساں ݙریے سے، حضور مسکن، لیکن قسم رب دی، جݙاں اساں ݙٹھے سے، پرے کنوں شیر دھوکڑیاں مریندے ہن، جݙاں مدنی دے نیڑے ویندے ہن، کانوا یسجدون لمحمد، اکھیں نال ݙٹھے سے، سارے شیر میݙے محمد کوں سجدہ کریندے۔ یارو ایمان نال آکھو ہاں، جیڑھے محبوب کوں شیر ہی سجدہ کرے، او سوہݨا محبوب تیݙا میݙا نبی ہے، ول ہوندے شان ٹھرسیں یا کائنا ٹھرسیں؟ موضوع تاں طویل ہے، لیکن وقت جو قلیل ہے، اتھائیں ڳالھ پئے ختم کریندوں۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ نبی سوہݨے دے رنگے ہوئے۔